Welcome back to my YouTube channel. خوش آمدین عزیزا ده امروز نا ویدیوی از ما. عزیزان دیگه تمام شمره خوش آمدید مگم. امروز برای افطاری تیاری چاول ترکاری ره دری. قد از مو تا آخر بیننده باشین عزیزا که مو چیکار مونی اور کجا موری. خب عزیزا، دیگه اینجی گوشت سرخ مونم. دیگه گوشت که سرخ شده، بس آلو انداختم، آلو رم هلکه سرخ مونم. از او بعد بس ما ای طرفی دیگه تیاری. قد از مو باشین تا آخر را بیننده عزیزا. امروز دیگه عزیزا خواستم یک ریزه تور از شاوای ماهی مبارکی رمضان را، بلی روڈا را شمور نشان بدیم. قد از مو ضرور بیننده باشین که مو تا کجا را موری. قسمی که خودون شم خبر هستین عزیزا، دیگه د ماهی مبارک رمضان شاو تایم بعد از افطار بلی روڈای کویټه هزاره تاون دیگه زیاد رونق استه. بس باشین دیگه عزیزا، قد از مو بوری یک جای دیگه. امو کسایی که از کویټه دور استه، ای روزا ره که میس مونه حتما سیل کنین اور د کامنت سیکشن رای خو ره قد از مو شیر کنین. حالی هم عزیزا دیگه پیاز از مو سرخ کده بود، جوسر کدم، بس ټماټر وغیره انداخت کده، خوب صحیح سرخ کدم. ای هم موادای لازم شی بلی شی انداخته، اینا ره خوب میلم که سرخ شونه. الوا باز مو هم سرخ شد. دیگه عزیزا اینجی امو گوشت دیگه که سرخ کده بودم کد آلو، او را انداخت مونم، خوب صحیح میکس مونم اور میلم که خوب صحیح د روغن بایه. چاول گرفتم عزیزا، دیگه چاول را دم والا پخته کدم، ما آبجوشی نکدم. پیاز هلکه سرخ مونی، پیاز که سرخ شدک، بس چاول را انداخته خوب صحیح که نرم شدک، بس تایمی که ده دم ایشتی گرم مساله بلی شی انداخت مونی اور دیگه طرف بوره را زرد کده دم، ایره هم بلی شی انداخته بس ده دم میلی. خب عزیزا، دیگه ای هم یک ریزه دسترخوانی افطاری از ما، جای شمو خالی. خب عزیزا، دیگه افطار کدی، آلی آمده بلی روڈ کمی واک کدو. ای هم روڈی مری کالونی استه دیگه. قد از مو باشین که تا کجا را مو موری. ای هم روڈای منبر ابی طالب، میدان شهدا که زیاد رونق استه اینجی عزیزا. تیالم دیگه شروعات رمضان استه، شروع شروع شی، ماشاءالله زیاد رش استه، زیاد رش استه اور زیاد اسټال هم لگیده. بلده فی الحال دیگه تا بالی اسټالا نلگیده اور پیش رفته خو زیاد د عید که نزدیک موشه رونق زیادتر موشه دیگه. ما کوشش مونم عزیزا دیگه برای شمو هم ویدیو بیگرم ضرور. د ای شاوا زیاد رش استه، بس صحیح ویدیو نموشنه دیگه. زیادتر کسا استه که خوش شی نمایه، ما نمی‌خوایم فیس ازونا بایه مابین شی. بس امیتا یک ریزه پیزه ویدیو دیگه که گرفته شده، امینا را برای شمو پوست کدم. ماشاءالله رونق فل زیاد استه دیگه اور رش هم زیاد استه دیگه. از ای بعد دیگه د عید که نزدیک شده رفت دیگه زیاد رش موشه، زیاد رش موشه، اسپیشلی روڈای امام باره ابن طالب، میدان شهدا، علی آباد، اینجا زیاد رش موشه. آمده بودی داود مال، کمی شاپینگ کدنی بودی، کالا وغیره. اینجی دکان کالا موری اور کالا خوش مونی. عزیزا دیگه چینل را حتما لایک و سبسکرایب، شیر، کامنت ضرور کنید، حمایت ضرور کنید دیگه، از یاد شمو نره. اینجی هم آمدی دکانی کالا. خب عزیزا دیگه باشین تا آخر قد از مو. عزیزا دیگه ای هم روڈی حسین آباد استه. زیاد رش نبود روڈی حسین آباد دیگه، زیاد رونق د بل روڈی علی آباد اور روڈی میدان شهدا استه دیگه. ای هم بود امروزنه ویدیوی از مو عزیزا. امید که خوش شمو آمده باشه. تا نیکست ویدیو را خدا حافظ، دیدار بخیر.